مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. ڏاڏا حاجي مون کي پنهنجا ڏوڪڙ ڏيو ته مان. اري ڇا جا پئسا ڪنهن جا پئسا ڪنهن کي ڏنا اٿئي پئسا اري پئسا ڏنا اٿئي ته پيرو کي نه وڃي وٺ پيرو کي. هن دفعي مري هلنداسين. مري؟ چري ٿيندا جي مري وينداسين ته پوء خبر ڪيئن پوندي جنت ۾ يا دوزخ ۾. اهو مري ڪونه ٿي چوان مان ڪوهه مري ٿي چوان. ادي اهو ڪوڙو ڪمدار اهو مليو هو. ڏاڍو مون کي ماريو اٿئي. ڏاڍيون مڪون هنيون اٿئي. ڪرگهو نه ڀڳو. منهنجو مطلب آهي ته انهن جو ڪرگهو نه پئي ڀڳو. ادي مون کي ته اٿڻ ئي ڪونه ڏني. دس ۽ مڪن سان شروع ٿيو. وڏيون دانهون ڪيم، پوليس! پوليس! پوء وڃي هٿ ڪڍيا اٿئي. بابا! مون واري زال لالي ٿي چوي ته انهي الوء مان هٿ ڪڍو پنهنجي گهر وڃي مري. لالي ڪير ٿيندي آ فيصلي ڪرڻ واري؟ ڳوٺ جو چڱو مڙس مان آهيان يا تنهنجي گهر واري؟ ڪڏهن اها ڪنهن سان ڳالهه نه ڪجان ته اسان وٽ هاڻي ڪجهه به نه بچيو آ. پاولي جي ائين نه ٿو چوان نه ته ماڻهو وري مدد وارو موچڙو واهي ٿا ڪڍن. ته پوء موالي تون عقل کان ڪم وٺندو ڪر نه. پاولي عقل کي خبر نه پوي ته هن وٽ پئسو آيو آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.